السلام علیکم میرے ناظرین، میرے سامعین، سدا سلامت رہو، ہمیشہ خوش رہو۔ میرا چینل سبسکرائب کر گھنو۔ میری کوشش ہے میں روزانہ دی بنیاد تے تہاکوں بڑا منفرد کم ݙیساں۔ اڄ ہک بڑی اہم اور مہان شخصیت، ڈیرہ غازی خان دے معروف شاعر جناب سرور کربلائی دے بارے تہاکوں میں بنیادی تعارف کروینداں۔ جناب سرور کربلائی صاحب ریکڑا، ضلع ڈیرہ غازی خان دے رہݨ والے ہن۔ اتفاق اے بݨیا، آپ دی ولادت باسعادت اپݨا 1978 کوں جھنگ دے وچ تھئی۔ تے ول قسمت انہیں کوں فورٹ منرو گھن ڳئی تے آپ 2003 دے وچ اتھاں وصال پاتا۔ میرا بھراوو، دوستو، آپ نے جے وی مڈل کیتی تے پرائمری سکول دے وچ استاد رہ ڳئے تے ٻالیں کوں اپݨی تعلیم ݙیندے رہ ڳئے۔ نامور شاعر ہن۔ میں خیابان سرور ڈیرہ غازی خان انہیں دی رہائش تے ڳیا ہم، انہیں the interview گھدا ہم۔ میں پچھیا، کربلائی صاحب، تہاݙے شاعری دے استاد کون ہن؟ آپ نے فرمایا، میں تلمیذ الرحمان ہاں، میں کہیں کنے اصلاح کائنی گھدی۔ البتہ ارشاد عباسی جھنڈیر کوں میں اپݨا استاد منینداں، جانباز جتوئی کوں وی میں استاد منینداں۔ لیکن مشاعرے دی سٹیج دے اتے اگر شہنشاہیت کیتی ہے، او یا جانباز جتوئی ہا یا میں ہامی۔ اڄ میں تہاکوں ہک انہیں دی مشہور زمانہ نظم حسین میں تیں توں شرمسار سݨاوݨ چاہنداں۔ حسین آلی اے جیڑھی نظم ہے، میں ہک دفعہ بکھر ڳیا ودا ہامی۔ آپ سرور کربلائی ہوݨی کجھ سال پہلے اتھی بکھر ڳئے ہن تے ہک مشاعرہ ہا، انہاں کوں دعوت کائنا ہئی، لیکن اتھے دوستیں آکھیا، تساں نظم اڄ ساکوں شاعری سݨویسو۔ اے آکھیا، میری ڈائری کوئی نہیں۔ انہیں آکھیا، کجھ وی ہووے۔ پچھے انہیں آکھیا، ہک کم کرو، امام بارگاہ زینبیہ دے وچ ہک دروازہ کھولو، ٻاہروں جندرا مار کھڑاؤ، میں اندروں ٻہہ کنے نظم لکھداں۔ غلام حر خان کنداݨی، ملک افضل ڈھانڈلہ دے مطالبے دے اتے انہیں اے نظم لکھی، جیڑھی 4 وڄے ٻیٹھے ہن تے شام کوں مغرب ویلے نظم لکھ کنے ٻاہر آئے ہن۔ آؤ، او نظم سݨاوݨ کنے پہلے میں تاں انہیں دی مرݨ دے بعد انہاں دیاں ݙو کتاباں چھپیاں ہن، سجھ دا سینہ، جینکوں سید مالک اشتر نے چھاپیا ہا۔ سرور کربلائی صاحب فوٹو دی زیارت وی کر گھنو۔ تے سرور کربلائی صاحب دی ݙوجھی کتاب نغمے نوک صنعان دے، اے وی انہیں دے وفات اور وصال دے بعد چھپی ہئی۔ آؤ میں تہاکوں اڄ انہیں دی نظم سݨوینداں، جینکوں سݨݨ واسطے دنیا پرے پرے تک سکدی ہئی۔ او میں حسین تیں توں شرمسار ہاں۔ میرے بھراؤ، میرے دوستو، ایں نظم کوں روحانی طور تے گھنو اور اپݨے اعمال دے اتے نظر رکھو۔ کلیم طور سنان مولا، میں پشت ذلت اتے سوار ہاں، حسین میں تیں توں شرمسار ہاں۔ توں سچ دی سب توں جمیل تشبیہ، جلالتاں ہن خراج تیݙا۔ خود آگاہی ہے تیݙی طبیعت، خدا شناسی مزاج تیݙا۔ جتھاں جتھاں اہل دل دی وستی ہے، وستی وستی تے راج تیݙا۔ جبر دی رسمیں دے دور دے وچ بغاوتاں ہن رواج تیݙا۔ میں تیݙی مظلومیت تے رونداں تے ظالماں دا وی طرفدار ہاں، حسین میں تیں توں شرمسار ہاں۔ تیں تاں یثرب توں کربلا تئیں ہے میکوں جیوݨ دا ڈھنگ سکھایا۔ کتھاں کھڑیندے، کتھاں ٹریندے، اتھاں کھڑایا، اتھاں ٹرایا۔ احرام تروڑو، قدم نہ تروڑو، قدم قدم تے سبق پڑھایا۔ میݙا مقدر میں نال تیݙے نہیں چا اپݨا قدم رلایا۔ میݙا مقدر میں نال تیݙے نہیں چا اپݨا قدم رلایا۔ بے سمت رل ڳیاں زمانے دے وچ، قدم قدم تے خجل خوار ہاں، حسین میں تیں توں شرمسار ہاں۔ تیں تاں ساکوں ݙسا ݙتا ہا کیویں جیویندے، کیویں مریندے۔ یزیدیت حکمران ہووے تاں کیا سچیندے، کیویں کریندے۔ کلہیپ وچ وی جہان لشکر اڳوں کیویں سینہ کٹ کھڑیندے۔ تمام بازو قلم کرا کے کیویں انا دا علم چویندے۔ میں تیݙے فرمان یاد رکھاں یا آپ کوں آپ چا وساراں، حسین میں تیں توں شرمسار ہاں، حسین میں تیں۔